زعما جزائري مقرينك باللي زعما حنا مقودين، حنا نغلبوا كاع العالم، حنا شواكر. باش انت شواكر يا خو؟ واش خدمنا احنا في البلاد هذه؟ انا كي نجبد لهم الاستثمارات في المغرب يقول تاع قوة المغاربه. علاه؟ خاطر انا نقول لك بلي هما يستثمروا وانت ما تستثمرش. كي نقول لك انا فهمها لي، انا حبيت نفهم، انا انسان حمار وانت انسان تفهم، فهموها لي كيفاش المغربي يخدم 800 الف سيارة وانا ما نخدمش. فهمها لي كيف هو يدينا ربي ينفيستي وعنده وانا ما يجيش ينفيستي عندي. واش فاتني هو؟ باش فاتني؟ باش هو خير مني؟ فهمني، انا نحب نفهم. La question هذه هي. انا كي نروح نشوف les médias ونشوف هما كشهم يخدموا، علاه حنا ما همش يخدموا هكا؟ انت تشوف جزائري يخدم يقطع في pneu، يلصق في pneu، والاخر ملي يخدم 800 الف سياره. بدي يطلع معايا واحد تقول له يا اخو المغرب تخدم سيارات، يقول لك لا لا ما تخدمش. انت الناس توري لهم باللي غيليزان مساكن كلاهم الشر وباتوا برا وداو السيد للحبس على جال انه ورا وضعية برك تاع الناس في غيليزان، وجبت له القصر الكبير، قلت له ها الناس القصر الكبير كيفاش داروا لهم، وها الناس القصر الكبير وين راحوا، وها الناس القصر هذيك مازال ما درناش l'épisode تاع الناس القصر كي يولوا هذيك ان شاء الله غدوه. خاطر هما قال لك التلفزيون الجزائري قال لك تم ترحيلهم باش اليهود يجوا يسكنوا في بلاصتهم والاسرائيليين والمستوطنين. تسمى دوك كاين واحد la partie تاع دوك عودت نديرو شغل زعما كلي هجره نبوية ولا شغل عفسه هكذا، شغل هجره واسمهم هجره ناس القصر الى منازلهم. Parce que علاه؟ قال لك اليهود والمستوطنين تما شغل فتح اسلامي، احنا نعاودو نديرو فتح اسلامي، فتوحات اسلاميه، عوده ناس القصر، معركة ناس القصر راح تولي هكذا. كي تقول لهم هكذا يقول لك تاع قواد المغاربه. علاه قواد المغاربه؟ علاه؟ خاطر تقول لهم في الصح. كنقول لك انا يا المغاربة باعوا ديارهم والمغاربة ماشي كذا، مليحة تولي انسان وطني تحب الجزائر، انت انسان مغوار، انت انسان وطني باشوش، انت انسان جزائري حر. بصح كي تقول له يا اخو الواقع هاي ليك رباك، ما تروحش بزاف، ما تبعدش، هاي انترنت، شوف يوتيوب في العالم complet، يوتيوب، جوجل، شوف الناس les médias، كاين des youtubeurs، des chroniqueurs يخدموا يجيبوا سياسيين يتحاوروا معاهم، دكاترة يتحاوروا معاهم. ديروا خطيكم المواقع الاباحيه، خلاص العالم هو يتطور، راك فاهم؟ العالم هو هرب يا ربك، العالم هو باقي له يومين ويموت، وانت تقول لي اصبر لا تقلق البلاد راح تسقم. لا، اعطي لي شوية نتنفس، اعطي لي شوية نعيش، اعطي لي شوية نحس روحي جزائري، اعطي لي شوية نحس روحي بلي انا نسال فيها البلاد هذه، راك فاهم؟ ماشي انت دوكا تدو كلش ليكم والشعب ما تعطولو والو. اعطي لي غير شوية برك. ما انا الشعب الجزائري شعب بسيط يا اخو، شعب انسان مسكين يقول لك خدم بالدور وحاسب البطال، راك فاهم؟ شعب مسكين جزائري شغل انسان ياكل يشرب راه عايش ينافيكي يضارب مع الدنيا، هذا هو الجزائري. بصح عطيولو شوية la chance، عطيولو شوية القدرة انه يدير investir في الجزائري هذا. لا الجزائري علاش راهو يقرا؟ الجزائري علاش راهو؟ باش يعيش في بلادو عزيزا مكرمه. مليون ونص هادوك علاش ماتوا في الجزائر؟ ماتوا باش الشعب الجزائري يعيش راجل هكذا مرفوع الراس، راك فاهم؟ ماشي يجي لهنا يتخبى في la gare، يتخبى في المترو ويبات برا ويطيح وينوض ويحرق في بوطي ويبكي بالدمعه. هذاك هو علاش ماتوا مليون ونص. مليون ونص parce que كانوا محقورين، مليون ونص كانوا يعانون الفقر، راك فاهم؟ كانوا يعانون التجويع، كانوا يعانون الظلم، كانوا يعانون الويلات، كانوا يعانون الجرائم، راك فاهم كيفاش؟ هذاك علاش خرجوا يحاربوا. نتوما اليوم علاش مد وراو الاستقلال؟ لازم وراو الاستقلال، اعطونا الاستقلال يا اخو. ياك انا جزائري وانت جزائري، علاش انت يا ما يطبقش عليك القانون ولا تحقرني بالقانون؟ راك فاهم؟ علاش انت تدي ليك وانا ما نديش؟ راك فاهم؟ ياك تقول لي الارزاق على ربي، ايه بصح ربي راهو يمد في الرزق. الجزائر فيها الرزق، الجزائر فيها التراب، فيها الخدمه، علاه يا خو نتوما تدو كلش ليكم والشعب ما تعطي لي والو؟ علاه لازم أنا يكونوا عندي الكتاف وتكون عندي المعرفة ونخلص الرشوة باش نعيش في البلاد؟ اللي جيت قودوا له بوتفليقه كنتو راح تفوطيو عليه في واسمو كان شايدكم رئيس handicapé، كان شايدكم رئيس ماشي handicapé. روزفلت كان handicapé ودار دار حاله فقاد بلادو للانتصار. Handicapé هنا في راسو، ما يقدرش même pas يهضر مع الشعب، ما يقدرش même pas يخاطب الشعب الجزائري. Disons راح يفوطي ما قدرش يرفد même pas ورقة وما كاش الشعب هضر. فالناس اليوم راهي تضحي وتهضر وكذا ومنا ما تستاهلوش. ولا شعب باك شنو يهضروا معايا privé، يا رائد عيش حياتك. شعب بارد، شعب رخيص، شعب طحان. انا لا اريد اسقاط النظام ولا تبدل سياسة ولا ما تبدلوش، ربي سهل عليكم. انا نهضر على روحي برك، انا نعبر على انا كيفاش نخمم، كيفاش راني، كيفاش. راك فاهم؟ اضعف الايمان، اني نهضر بكلامي، انا عندي عطالي ربي لسان، اني نهضر بلسان. نتوما في البلاد لازم كاع نكونوا كباش، كاع لازم كاع نقولوا باع. تا كي تحب تقولوا يا اخو انا مانيش حاب نقول باع، مانيش حاب نكون كبش، اني حاب نكون سبع، اني حاب نكون قط، يقول لك لا لازم تكون كبش. كبش يستنى في كبش. ما شفتوش هذيك la chaîne تاع الكباش؟ وهاد العام زيدوا تشوفوها، كبش يستنى فيه كبش بايت برا باش يجيب كبش. راك شايف؟ كبش بايت هكذا يستنى فيه كبش. يا كي العيد سنة مؤكدة يا اخو. كي تولي في المروك العزيز تولوا كاع رجال. سدينا ربي الملك نحالهم العيد، المغاربة في كفار يا ربك، كاع تولوا تهضروا. تولي في البلاد وحدي كاع تولوا ما تشوفوش، كاع دايرين هكذا، تولوا كاع هكذا. انا خاطيني، انا الدولة، انا نخاف، انا الحمد لله، انا راني bien، احنا رجال، احنا مقودين، احنا نغلبوا كاع العالم، احنا عندنا النيف. يهضرني يماك على حقك غدوه ومن بعد. بصح في المروك حق ربي غير شوف، راني نقول لك كلمة تير الوجع direct. المروكي غير طيح لك occasion، والشعب المغربي والملك. تقولي لي تسب في البلاد، البلاد الجزائر خاطيها، الجزائر بريئة منكم يا خو، الجزائر بريئة من هذاك الشعب. الجزائر هذيك لو كان جا فيها شعب، راك فاهم، شعب هذاك وسلطة وناس تحب البلاد، هذيك الجزائر تولي جنة، تولي أقوى دولة في العالم. أنا نقول لك باللي الجزائر فيها مقومات باش تكون أقوى دولة في العالم. وشنو فيها مقومات باش تكون أقوى دولة في العالم؟ فيها خاوتي 2,381,000 تقدر تخدم بها عفسة يا ايه، كيما كاش كاع تكريها، راك فاهم؟ دير كريا، قال انا ماناش حابين نخدموا، كريو البلاد، خليو الناس تخدم. نتوما ما كريتو البلاد، ما جبتو الناس تنفيستي في البلاد، ما خدمتو نتوما البلاد، ما درتو والو في البلاد هذيك. اللي يجي فيها خير لا تقلق، ان الله مع الصابرين، من يتقي الله يجعل له مخرجا. اخدم بالدور وحاسب البطال، فيها خير لا تقلق، راك فاهم؟ اصبر ان الصبر مفتاح الجنة، ان الله مع الصابرين. يا بصح يا دين ربي نصبروا كاع ولا ما نصبرش؟ ما تجيش تحشي لي بصبر، ما نصبرش، فهمت؟ انا كيما انت تخدم انا نخدم، تاكل انا ناكل، ما نصبرش. كي تكون انت عايش كيما انا قول لي اصبر، نصبر. لما نولي صابر نولي انسان كيما انت، نولو كاع النيف والماء والخبز والماء والرجلين في السماء، كاع نولو كيف كيف. انا نولي معاك، انت تاكل الخبز والماء ورجليك في السماء، انا ناكل الخبز والماء ورجليا في السماء، نتفاهموا نكونوا هاي. خاطش ما كانش من هذيك الخبز والماء والراس في السماء، ما تاكل الخبز والماء الرجلين يولوا في السماء، تولي تحوش اي طريقه باش تخرج، لان الفقر اكبر حاجة مقوده في العالم هو الفقر. زعما شغل نتوما مقودين، نتوما تغلبوا العالم، حنا شعب كيما الشعوب كاع يا. نتوما تضربوا بالموسى، كاين الناس تيري بسلاح هنايا يا. كاين هنايا اللي serial killer قتل واحد 83، واحد قاتل 40. واش درت انت مع واش داروا هادو يا؟ تا زعما جزائري مقرينك باللي زعما حنا مقودين، حنا نغلبوا كاع العالم، حنا شواكر. باش انت شواكر يا خو؟ واش خدمنا حنا في البلاد هذيك؟ البلاد فيها كلش، بترول، غاز، حديد، فوسفات، شكوبي، نحاس، راك فاهم؟ تقدر تغرس الزطله، كوكايين، تقدر ديرهم كاع في البلاد هذيك، راك فاهم؟ تجيب ناس تنفيستي، طلع ذبيحة، راك فاهم؟ تخدم، دير، المهم خرج الشعب هذاك بالغرقه يا.